un jour. نستعمل دائما تايمينج نيورون. دونك هذه ليجوند. ليجوند غادي يكون فيها هذه معليش نقدر نصورها 7. دونك لا ليجوند غادي يكون فيها لومينير تاعنا غادي نكبرو شويه هكا باش يكون فيزيبل. Candélabre. Oui, maître. Le candélabre كان شحال من تيب تاع candélabre. Un cylindre conique. Cylindre conique. Conique. Hauteur H égale à 8 mètres. H égale à 8. Ça c'est un cadre H égale à 8 mètres. بعد يجي bien sûr le tableau électrique تاعنا. copie. هنا bien sûr à tourner. On va l'agrandir باش يكون visible. Armoire. Éclairage. Armoire d'éclairage extérieur. بعد هنا يجي la section de câble. كل واحد يديفيني section de câble على حسب الكابل اللي يوتيليزي. باش ديفيرونسيهم لازم تعطيهم دي كولور ولا دو. لا غادي نديرو ليزون تاع 3 سيكسيون دو كابل 25 4 fois 25 4 fois 16 et 4 fois 10. هادو اللي غادي نديرو وهي توجور تكون على حسب لا لونغور. هادي بيان سور كاين دي كالكول à réaliser باش تعرف telle section de câble à utiliser. Soit tu sors avec un 4x50 ou un 4x70 ou un 4 même قادر يكونوا دي لين كبار وين لا كونسوماسيون تكون
تكون ما نقولوش كبيره بزاف مي لا لونغور تكون كبيره لا لونغور تكون كبيره كي تكون لا لونغور كبيره اوتوماتيكمون ماشي اوتوماتيكمون سويفون لي كالكول قادر توصل حتى تخرج افيك ان كابل تاع 4 فوا ولا 3 فوا 90 3 فوا 95 بلس 50 قادر توصل حتى لتما معليش حنا سي ان بوتي كور دونك غادي نديرو 3 تيب دو كابل ça sera on va utiliser une épaisseur 5 alors ça sera le rouge .35 ça sera le bleu épaisseur de 35 et ce sera le vert. Je montre. Et là, tu vas changer, tu veux changer le type. Tiens, tiens, باش يبان مليح. ونبدأ 25 on va changer فيها deuxième غادي moi c'est bon 5 comme ça le dernier نخلوه حاجة تانية دايما اللي نصحك بها tant que vous travaillez CTRL S c'est save لازم دايما sauvegarde غادي تطيح في البروبليم وتقعد تخدم تنسى روحك تلقى روحك مفوت ساعة 2 سوايع تاع الخدمة تعب عليها اون فان كونت كلشي يروح ça c'est un câble U1000 تلقى le symbole تاع U1000 R02 ce sont des câbles simples U1000 c'est il supporte 1000 volts كاين U500 supporte 500 volts هذا U1000 4 fois 25 millimètres carrés. Puis 4 fois 16 maintenant 4 fois 10 هذه الليجون تاعنا نستعمل كيما قلنا بلات من تقعد تخدم دي بلون ولا قادر قاعد تلقى دي بلون اذا لقيت فيه دي ليجوند ولا دي كاركتير ولا دي طابلو دي كونديلابر دي بريز دي سبوت نابورت كوا ماذا بك تكري سكون ابل une library une bibliothèque تاعك انت سبيسيال تقول لي اشاك فوا شاك بلون راك باغي تخدم فيه tu prends هادوك بس تربح شويه وقت tu prends هذيك لي زيليمون اللي راك مستحقيهم وتيزيهم لي كوبي كولي تدخلهم تانسيريهم في البلان تاعك وتبدا تخدم بهم هكا باش تفاسيليتي على روحك كيما حنا بدينا presque من الزيرو on a créé le candélabre on a créé l'armoire électrique on a créé les câbles ça les câbles c'est un peu facile donc le candélabre c'est bon l'armoire c'est bon donc on va commencer avec le câble par exemple 4 fois 25 on va le sélectionner on va copier les propriétés on a par expérience
je peux déterminer la section de câble à vue d'œil. Qui chauffe le plan, chauffe le deuxième. Donc, là, on a 4 fois 25. Ce sera 4 fois 25. Pour les câbles, les raham رايحين هنا في الوسط. Ce sera 25. هنا احنا درنا كاع الكابل. Bon, je vais faire ça. Je vais le couper ici. Couper ici. Voilà. Je vais carrément supprimer. عاود نخدمه par poteau. Je travaille par poteau. Par poteau باش ندير la section de câble parce que automatiquement la section de câble خرجت 4 fois 25 mais elle va pas rester tout jusqu'au bout 4 fois 25. Elle se varie. 4 fois 25, بعد نديغرادو 4 fois 16 puis on dégrade le 4 fois 10. Et ça sera le dernier. 4 fois 10 قلنا ça sera le dernier. إذا كان عندكم par exemple كما قلت لكم le dernier ماذا بكم toujours تستعملوا le 4 fois 10. Mais إذا عندكم par exemple une cité fermée راها بالله على بالكم بلي l'extension impossible غادي تكون كاينه une extension فيها كاع ولا ديروا une extension غادي تكون بوطو واحد ولا زوج ما عليه vous pouvez aller câble 4 fois 6 même 4 fois 4 تقدر mais 4 fois 2 5 c'est du bricolage donc ماذا بيك ما تستعملش كاع 4 fois 2 5 مع انه 4 fois 2 5 ياليمونتي لك شحال من بوطو mais l'éclairage extérieur on l'utilise pas. On l'utilise pas dans l'éclairage extérieur. Voilà. Je vais continuer jusqu'au dernier. Voilà, c'est un plan simple. On a fait presque 50 minutes, on a fait. On n'a pas, bien sûr, on n'a pas vraiment perfectionné. Certes, عندي أنا هوس تاع لي ديتاي نبغي دايما نخدم أي حاجة نخدم ديتاي ممكن نبغي نخدم ان بلان وين ما تكونش عندي une librairie je préfère je fais une recherche sur Google je choisis lumineur اللي أنا باغي نستعمله ولا لو سبوت اللي أنا باغي نستعمله إذا كان عندنا l'éclairage intérieur ونرسم كيما كاين كيفاه نعاود نرسمه دونك اوتوماتيكمون peut-être نوصلو حتى البروميير بوطو من بعد نعاود غادي يتمشى بلو 16 on va copier les propriétés الأول deuxième poteau troisième poteau quatrième poteau 4 مازال هذا c'est un plan ce sont pas des calculs exacts j'ai pas voulu faire des calculs exacts parce que il y a des gens vraiment plus doués que moi هذيك تحوسوا عليهم في الانترنت تلقى comment calculer la section de câble comment calculer la section de câble اللي يخرج بليتو من الارموار حتى لو ديرنيي سيبور دونك هنا عندنا كتبقص سي بون انا كيما هاك اوتوماتيكمون كاين سكون ابل la mise à la terre. On va réaliser la mise à la terre. La mise à la terre, à l'asser. Il y a des gens qui l'utilisent plutôt chez des gens. Qui utilisent la mise à la terre de chaque support. Chaque candélabre, utilise la mise à la terre. Là, mise à la terre. Mise à la terre. Mise à la terre.
Ah, le symbole de la mise à la terre. On va faire ça. Moi, je préfère toujours de faire ça. كيما قلت لكم la dernière fois نستعمل هادو les raccourcis plus vite. Ça et ça. J'ai un in the middle. Je fais ça. Oui, je prends ça. Je fais ça. Oui, هذا هاك. Je crée une mémoire. F8. Entrée. comme les deux lignes. Les radicaux qu'on a هادو. Et voilà. إذا حبينا نزيدو واحد on fait ça. Bon. Le symbole تاع mise à la terre. Ce qu'on a sélectionné, on va créer un bloc. نديرو على terre. C'est bon. عندك معاك ندخلو فيها هاي terre. sélectionner ندخل home propriété تاعها épaisseur 35. bon. Save changes. من بعد هنا الميزاتير غادي تجي توجور ميزاتير شاك فوتو غادي تبين الميزاتير فيها الحاجة الأولى سي لو بيكيتير. Le piqueteur il varie entre 1,2 mètres jusqu'à 2 mètres. Il y a des piqueteurs de 2 mètres. فيها le cuivre nu. Généralement يستعملوا le cuivre تاع 28. cuivre nu مين يكونوا dans une fouille يستعملوا le cuivre nu. هذه لازم. كاين اللي يستعمل les piqueteurs. احنا غادي نصغروها Ça c'est le misère. Ça c'est la misère. كاين اللي يستعمل لا ميزالاتير عند شاك بوطو يستعمل لا ميزالاتير. هذه سي سوليسيون. وكاين لو دوزيام لا il va transmettre la mise à la terre من البوطو من البوطو الاول حتى البوطو التالي من l'alimentation يخرج mise à la terre avec un câble تاع 35 تاع 1 fois 35 cuivre nu. دونك اوتوماتيكمون هنا اذا كان استعملناه هنا نقدروا نستعملو نديرو كيما هاك بتيت لين. اللين هادي غادي تجي عند كاع لي بوطو تراكورديهم مع بعض. صا سي لا تير. دونك حنا ما غاديش نديرو هادر باش نوريكم ان شاء الله في كل واحد اخر ان كور سور لا ميز ا لا تير.
comment réaliser une mise à l'écart, soit d'une structure métallique, soit un bâtiment, soit une colonne montante, ou là l'éclairage extérieur. Donc Inch'Allah هذاك نديرو في كل وحده. Inch'Allah ce sera trop prochainement. Ça c'est la mise à l'écart. Donc on a غادي نديرو في بلوطو تيلي comme si on a réalisé كاع on a raccordé كاع لي ça sera comme ça. هنا عندنا لي كاب، هنا عندنا كيما هنا لي سيبور، هنا عندنا لي كونديلابر، عندنا 1 2 3 4 5 6 7 et 8. 8 câbles, plutôt 8 poteaux, un câble 4 fois 10, ça sera largement suffisant. Donc je vais copier les propriétés. عاود نجي هنا، je vais faire ça. Comme ça. Ça هنا 8. même هنا لي بوطو اللي راهم رايحين ماشي بزاف، نقدو نديرو autre solution plutôt c'est pas autre solution. donc ملي شفت هادي automatiquement je vais faire un petit changement à la section de câble اللي غادي تخرج من البوطو، plutôt اللي غادي تخرج من الارموار، وهنا غادي ديبلاسي هنا. دونك عندنا 1 2 3 4 5 6. بعد عندنا une dérivation، عندنا هنا 2 poteaux plus هنا. donc on peut ça c'est le câble 4 x 10, c'est largement suffisant, mais la distance ما راهاش une distance vraiment كبيرة بزاف. mais pour plus de sécurité je vais faire un petit changement، غادي utiliser le câble 4 x 16. 4 x 16 غادي نخرج به، غادي يجي غير من هنا. les premiers poteaux غادي ندير لهم le 4 x 16. jusque là. contrôle S pour save. les câbles غادي يخرج لنا 4 x 16 حتى هنا le poteau de dérivation. le poteau de dérivation هذا automatiquement غادي يخرج منه زوج دو كابل غادي يجي هنا يكمل مع هاد لا لين، و le deuxième câble غادي يروح يكمل الطريق تاع لي دوبل. دونك بقات لنا هاديك هاد لا لين automatiquement je vais faire ça. on va copier les propriétés تاع le câble 16. là بعد هنا نشوفو كيما هنا ما راهش باقي لنا بزاف automatiquement ça sera le 16 et je vais terminer avec le 10. علاش نستعملو le 16 et le 10؟ premièrement c'est pas le 16 et le 10، les différents types تاع section de câble. donc عندنا chaque section de câble عندها البري تاعها سي اوتوماتيك، هذيك دي لازم تكون تعرفها. le type هذا ça va influencer le montant global تاع le devis quantitatif et estimatif. donc ça va être comme ça. هنا automatiquement لازمنا نديرو piquet de terre. je vais copier notre piquet de terre، ندير هنا le dernier poteau، هنا le dernier poteau. هادي ملي يكون عندنا piquet de terre نديرهم في fin de réseau comme دايما. إذا كان عندنا chaque poteau عنده son propre piquet de terre، donc هاد le symbole نكوبيوه في chaque candélabre، نكوبيوه فيه ناخد. donc هذا هو الوحل تاعنا. autre chose. donc certes حنا رانا دايرين la légende ورانا كاتبين فيها، mais de préférence vous prenez le texte
et vous écrivez ici. Câble, c'est le 4 fois, par exemple 4 fois 10. Millimètre carré. Millimètre carré. 4 fois 10. C'est bon. Ça, c'est le 4 fois 10. Ça va, je vais parce que vous n'êtes pas sûr انه اي واحد غادي يقرا غادي يكون فريمون كاليفي باش يقرا هادو. دونك ماذا بك انت تسهل له باش كي يجي ما يغلطش في لي ديفيرون كولور. كابل 4 فوا 10 كيما هنا 4 فوا 10 درناها على هادي. on va faire ça كاع اللي 4 فوا 10 ça sera le 4 fois 10. Maintenant ce sera 4 fois 16. Quatre fois 16. On va le copier également. يمكن 4 fois 16. هكا باش يكون عندك un plan plus clair. باش اي واحد يشوف يعرف بلي هنا سي لو كابل 4 فوا 16 باش الغلطه ما تكونش كاينه. باش ما تكونش كاينه الغلطه 4 فوا 16. هنا صار 4 فوا 25. bon. 25 mm carré. كهذا c'est 4 fois 25. out. l'autre ligne 4 fois 16. câble 4 fois 16. là sera le 16. 16. 16. Et le 16. Là ça sera 4 fois 10. 10, 10, 10 et 4 fois 10. Regarde là maintenant. Tu peux rajouter un autre parce que la longueur est plus longue, plus grande. 30, 25, 30, حاجة واحدة أخرى إذا كنت تبغي تزيدها هي دو بريفيرونس أنك تزيدها سي entre les poteaux. عندنا 30 متر. il a 1 ou 2 ou 3 il a 30 mètres. تبغي ديرهم كاع تبغي دير quelques-uns غير باش يعرف بلي la distance elle est constante parce que هاد le réseau c'est un nouveau réseau. automatiquement les distances انت اللي غادي تخيرها. on a plan nouveau انت اللي غتخير les distances. اذا كان عندك plan هنا 30 par exemple تحت لك 30,0102 31. si vous voulez changer باش تردها 30 كيما راها tu cliques au bouton droit تروح للpropriété. هنا عندنا propriété كاين le général هنا the mask هنا the line هنا la ligne تاع les cotations. ça c'est la cotation. هنا la ligne
عاود تجي هنا ça c'est le texte. Alors le texte عندنا 30,01 donc هتجي هنا tu vas écrire 30 ça va devenir 30 هادي من تكون عندك une distance bien sûr là mais إذا كان عندك زيادة 35 والآخر de préférence tu le déplaces le candélabre تاعك ولا déplaces أي élément تاعك اللي راك باغي باش tu essayes plutôt تدي l'habitude أنك تخدم على حسب لي ديستونس اللي راهم عندك وعلى حسب ليشيل اللي راك تستعمل فيه باش ما يوقعولكش بزاف دي بروبليم باسكو علاش قادر دير دي موديفيكاسيون باغ اكزومبل عندك 40 متر tu fais 30 متر صح اذا كان في لي بلان d'étude y a pas de problème plan de réalisation ثاني mais le plan conforme يكون على حسب لي ديستونس اللي استعملتهم ديجا في التيران إذا مستعمل 30 متر تلقى 30 متر باسكو قادر يحكم لا ريكل يحسب لك لا ديستونس اللي داها يضربها في ليشال تاعك يشوف لا راك تخدم فريمون على ليشال ولا ما راك تخدم على ليشال دونك سا 30 متر هذه تقدر تزيدها هي دو بريفيرونس ديرها كاع لو لون هكا باش مام يعرف شحال كاين لا ديستونس باش يبوزيسيونيه اكزاكتومون وين راه في بلاصته هنا اذا كان عندك لو بلون تاعك ديجا اليشيل اذا كان عندك لو بلون تاعك اليشيل باش يعرف لي ديستونس اللي راهم تلكلي 30 متر 30 متر 25 متر 100 متر 100 متر هكا باش يعرفوا مام من بعد في لاتاشمون غادي يشوف لي ديستونس تاعه وغادي كومباريهم باش يعرف روحه باسكو هذا سي ان بلون ديتود غادي موراه يتكمل غادي نخدمو سكون ابل ان دوفي لو دوفي كونتيتاتيف بعد غادي من دوفي كونتيتاتيف غادي يروح ليستيماسيون بعد غادي تكون اون سوميسيون عليه بلوتو ان كاي تشارج مع كاي تشارج تكون اون سوميسيون اذا كان باغ اكزومبل نتا درت راك حاسب لو كابل 4 x 10 وراك داير باغ اكزومبل غادي تستعمل 300 متر راك دايرها في الدوفي تاعك entreprise qui غادي يسوميسيوني على 300 متر اذا كان في لا رياليزا ولقى 400 متر غادي تكون عندي ديفيرونس تاع 100 متر ديفيرونس تاع 100 متر هذيك فيها ان نورم افون دوغمونطاسيون اذا كان عندك ان افون ديمينيسيون دونك سي ان بو موان مال بصح اذا كان عندك ان افون دوغمونطاسيون اوتوماتيكمون غادي يكون كاين اون اوغمونطاسيون في لو بري اوغمونطاسيون في المونطون جلوبال تاع المارشي تاعك اذا كان عندك مارشي ولا ان كونطرا هذيك حاجه دونك دو بريفيرونس تخدم على ليشال وتدي لي ميزور تاعك با فريمون الاخر افيك تزيد اون بتيت مارش باسكو علاش عندنا الكونديلابر تاعنا باغ اكزومبل كيفاش حنا غادي نحسبو عندك في الجور داتاشمون باغ اكزومبل عندك ان كونديلابر candélabre là. Deuxième candélabre. Le deuxième candélabre, il est à 30 mètres. Deuxième candélabre à 30 mètres. La distance, c'est 30 mètres. Ouais. La distance, c'est 30 mètres. بصح حنا عندنا لو كابل تاعنا عرفتكم هاك الكابل غادي يفوت في الطرونشي لا لونغور تاع الطرونشي سي 30 متر بصح عندنا سكون ابل لا رومونتي في البوطو جينيرالمون نستعملو 1 متر 50 حتى الماكسيموم 2 متر يا با بلوس كو 2 متر 2 متر ديجا رانا زايدين شويه بزاف 1 متر 50 باش يكون عنده الالكتريسيان يكون عنده الكابل يجي حداه باش يراكوردي بوغ اليمونتي دونك اوتوماتيكمون انت مين غادي دير لو دوفي تاعك غادي تكون عندك لا لونغور 30 متر غادي تحسبهم كاع من بعد شاك بوطو تزيد فيه 3 متر sauf les derniers poteaux تزيد فيهم 1 متر 50 باسكو سي لو ديرني كابل غادي يدخل له كابل واحد باسكو كاع لي بوطو غادي يدخل كابل ويخرج كابل دونك 1 متر 50 بلس 1 متر 50 ça sera 3 متر باغ اكزومبل اذا عندك 30 بوطو غادي تضربها في 3 متر سي 90 متر غادي تزيد
تاع 4 fois 25 sauf 4 fois 25 تاع 4 fois 16 sauf 4 fois 16 تاع لي 4 fois 10 تزيدهم في لي 4 fois 10 هذه باش تخدم لو دوفي تاعك لو دوفي كونتيتاتيف باش تكون ليستيماسيون تاعك نيشان من بعد تزيد نتايا بتيت مارش تاع 30 50 ميم 100 متر اذا كان عندك لا لونغور كبيره زيد ميم حتى 100 متر يا با بروبليم باسكو علاش خاطر شكون كاين ديفيرونس وين soit la distance entre les poteaux elle se varie تزيد 1 متر ولا 2 متر ولا تنقص هذه على حسب لو تيران تاعك c'est pas ce sont des choses vraiment variables parce que l'étude ou le terrain ou la réalisation par expérience c'est pas toujours le même et on base toujours sur la réalisation اللي بها من دير un devis تاعك de préférence تشوف لو شونتي تاعك لازم تشوف لو شونتي لازم تشوف لو شونتي تاعك هكا باش بوغ بالك ترماركي صوالح اللي ما كاينينش في البلان ترماركيهم انت اون طونك انجينيور ترماركيهم هادي الديستونس كوم سا 30 متر سي بون هنا لو كاب تاعنا عندنا لي ديستونس هنا باغ اكزومبل عندنا ترافيرسي دو روس جينيرالمون اون utilise les bus ouais donc on va réaliser un bus bus 200 ou 300 à la salle. Je vais le déplacer. Ah. Bon. Ça c'est un bus de traversée. هادو لي زيليمون راني نزيدهم بيان سور في التالي باش نبين لكم كاع لي ديتاي هادي ديتاي اللي تقدر تزيدهم لي ديتاي تقدر تنقصهم مي لو رول تاعي اني نوريك كاع لي ديتاي اللي استعملهم هذا هو البوس تقدر تستعمل اشور تقدر تخليه كيما هكا دونك اوتوماتيكمون عاد وين كاين ترافيرسي دو روت كاين دي بوس هنا عندنا ترافيرسي دو روت هنا عندنا ترافيرسي دو روت هنا عندنا ترافيرسي دو روت وهنا عندنا ترافيرسي دو هادو كاع لازم دير فيهم لي بوس ترافيرسي دو روت وهنا تاني عندنا ترافيرسي دو روت لازم دير لي بوس يكون سوا ان سيمون ولا جينيرالمون يوتيليز لي بي في سي ولا البي اتش دي على حسب اذا كان عندك روت وين يفوتوا لك كاميون بزاف دو بريفيرونس يكون لو بي اتش دي دو بريفيرونس يكون بي اتش دي اللي يستعملوه في الماء لي تيوات هذوك لي غون تيو تاع الماء تاع 300 250 ou 300 ou 200 même 200 c'est parce que le câble généralement تاع الكابل le câble d'éclairage la section تاعه تكون صغيره بزاف 425 سي غير ماشي حاجه ما يكونش غليظ بزاف ولا قادر يستعملوه تاع غير تاع 100 ولا تاع 200 مي دو بريفيرونس دائما تكبر دو بريفيرونس توجور تكبر سيرت ما تكبرش بزاف مي سيفيزامون باش كي تدمر الكابل تاعك يفوت بالك يبغوا يزيدوا يفوتوا دوطخ كابل 2 ou 3 كابل مع بعض هادي على حسب دونك هذا هو لو بلان تاعنا لو بلان ديكلاراج اكستيريور هادي لا ليجوند تاعنا هو سان سيلندر كونيك اوتور دو 8 متر ايوا هنا في سيلندر كونيك صح نقدروا نزيدوا تقدر تزيد اذا كان عندك كيما هنا راه عندنا واحد اذا كان عندك هنا نقدروا نزيدوا نديروا كيما هكا سيلندر كونيك pour bien préciser cylindre conique simple crosse bon je vais déplacer le tout en bas
غادي نكري ان سي الكترونيك دوبل. هنا tu vas te placer ici, on utilise le miroir, ensuite un candélabre cylindroconique simple cross. Candélabre cylindroconique, maintenant c'est double cross. C'est double cross. À la simple standard. Hauteur 8 mètres avec luminaire de 100 watts. Bien. Avec luminaire LED, LED de 100 watts. 200 watts. Luminaire LED 200 كان عندك كبيرة معليش تقد تصغرها هاكا باش متنقدرلكش نديروها بوان 9. Candélabre cylindroconique simple cross avec luminaire LED 200 watts. Candélabre cylindroconique. On a un nombre d'éclairage. C'est bon. Pour les amours électriques, généralement l'éclairage extérieur. Les armoires électriques. On va en شاء الله نديروها كور وحده. Comment définir une armoire électrique à n'importe quelle installation. Mais généralement, par exemple, éclairage extérieur, on a le disjoncteur principal. Puis on a les 3 disjoncteurs qui on a 3 départs, on a 3 départs. On a 3 départs avec 3 disjoncteurs secondaires. Chaque disjoncteur il confie un contacteur. Contacteur il connaît la SEP le disjoncteur. إذا كان عندنا par exemple tu as utilisé un disjoncteur de 63 ampères, le contacteur تاعك يكون 63 ampères. كما إذا كان utilisé un câble plutôt un câble de grosse section. Qui a des contacteurs jusqu'à 95 ampères jusqu'à 120 ampères. Contacteur le rôle تاعه أنه يقفل ويحل genre il coupe, il ouvre et il coupe. C'est un mécanisme à l'intérieur. Il utilise les bobines, bien sûr. ويكون عندنا relié à l'armoire d'éclairage extérieur, ce qu'on appelle un interrupteur crépusculaire. الرول تاعها هادي شاهية كي تطلع الشمس يطفى الضوء. هادي تستعمل بلا لوميير. كي تطلع الشمس يطفى الضوء في الليل. كي تعود تغرب الشمس وتزيد موراها تعتمل تولي ظلمة تماك تقفل. هي هاد الانتريبتور يقفل لي بوبين تاعك اوتوماتيكمون يكون رولي مع لي بوبين تاعك. لي بوبين غادي يقفلو باش يشعلو الضوء. سي ان انتريبتور crépusculaire. ولا يستعملوا لي مينيتور. يا ديجا دي زارموار وين يستعملوا لي مينيتور. مينيتور اوتوماتيكمون فيه دي دون انت اللي تريغلي باغ اكزومبل من 8 تاع الليل ل 6 تاع الصباح يشعل. دونك هذيك تقعد عندك. دونك نورمالمون هذا هو كلش. s'il y a autre chose je vais réagir dans un autre cours et merci. Bonne journée.